رنگين حياتي جو سفر ياد ڪنداسين ۽ هڪڙي شخص جي اکين جو اثر ياد ڪنداسين. اکڙين جي اثر جي ياد رهجي ويل ڳالهيون. شهر حيدرآباد کان پياري ڀيل جي لکل تحرير. تنهنجي ياد جي وريا وير پروگرام ۾ شامل ڪنداسين. پياري ڀيل پنهنجي محبوب جي وڇوڙي ۾ لکي هي تحرير جيڪو اڄوڪي پروگرام جو حصو بڻائينداسين. منهنجي ڳوٺ جون گليون اڄ به مون کان ناهن وسري سگهيون. جتي منهنجي پرين جتي منهنجي پرين جون پڪارون اڄ به مون کي پڪاري رهيون آهن. پوء منهنجي گوڏي تي مٿو رکي سمهڻ ۽ پيار جا وڏا وڏا دعا ڪرڻ. اڄ تائين به مون سان ناهن وسري سگهيا. مون کي چيائين ته پيارا! هل ته هي ديس ڇڏي پرديس هلون، جتي تون ۽ مان هجان. ۽ پوء مون ائين چيو هو. نه پرين، ائين ڪرڻ سان پنهنجي مٿي تي بدنامي جو داغ لڳي سگهي ٿو ۽ پاڻ هن سنسار ۾ جي ڪونه سگهنداسين. ۽ پوء هو منهنجي هٿن مان هٿ ڇڏائي هلي وئي هئي ۽ پوئتي منهن واري به ڪونه ڏٺو ۽ منهنجون اکيون اڄ به ان بيوفا پرين کي پڪاري رهيون آهن. ٻڌاء پرين تون ڪڏهن ايندين، تون ڪڏهن ايندين. ڪڏهن اڱڻ ايندا پرديسي، ڪڏهن اڱڻ ايندا پرديسي، دل پئي رويو پڇي، دل پئي رويو پڇي. ڪڏهن اڱڻ ايندا پرديسي، ڪڏهن اڱڻ ايندا پرديسي، دل پئي رويو پڇي، دل پئي رويو پڇي. آيا لڙ.